دمبو۔ بارے شفیع محمد ما حالا گری۔ اے شفیع محمد اتکا بیمارے۔ دو روچ پیسر شو کنٹانیا۔ اچوش بیا کہ اتکا تپیگے۔ ارے حال آئی گری بارے چونے۔ چمپل شفیع محمدی ہاں۔ ارے شفیع محمدی ہاں نا۔ او شفیع محمد۔ او منا۔ پادا۔ جوسے؟ انا مانو سوالی ہیں۔ سوالی ہے تپا بیوار کتا پاد آئے گی نا۔ تو بختاور دو روز پیسر شو کنٹانیا۔ آ شفیع محمد۔ حالا مجھے دو روز پیسر تو شدا کنٹانیا کارا، اے تپا ترا چون ترا گے؟ اے تپا منا سک بیوار کتا، ما خبری نہ ہاں۔ منا سنگتے ہستا، نصیر موسم جیونی ہے گی۔ ہاں۔ گڑا منا اشی کہ بیا کنٹانیا کاریں سائیکلے، زر روپے۔ گڑا ادا ما وتی 1250 میٹر ایر کتو، ما کلنڈے 70 زو ما چٹتاں چمدا۔ ما شتاں اودا ما چارے ہو، مردم ٹیل لوڈ کنو کائی آیاں۔ گڑا مانگے دو ہفتہ دی لڈے گوں وتی سائیکلا۔ ما چارا منشی یار، اشی دو نہ لڈاں، سے ہفتہ دی لڈاں۔ من دگرے چست کو چکا دا۔ محمد، اے وڑا گران نہ ات؟ ما چست کنگا منی دستا انچیں ترکگے جا، من گو چہ بنا درات۔ بلے من چاراں من یلہ بکناں، پدا بدنام باں، اشی شفیع محمد تات۔ گڑا من سائیں لڈتاں سائیکلا۔ گڑا ما چمدا منشی ء منا گو اشی سے سے شما لڈے، پنچ، یعنی پنچ سائیکل بارے یک آئے کے با سے لازم بلڈ۔ من سائیکل ء کہ لڈتاں، من چٹتاں، کمو دیما شتاں، من چارے سائیکل سبک بی۔ سائیکل سبک بی، من چاراں دگہ سائیکلی من تواراں، اشی واجہ بوشت، تی ٹیل کپ، سیٹا گوں کپتگاں۔ ارے سیٹا گوں کپتگاں؟ من چک جناں، سیٹ گوں ٹیلاں کپتا بنا۔ اے صحیح، ہپتا دے گوں سیٹا بن بوتا؟ اے چون بن بوتا؟ بڑے حالاں بدے۔ اے بزاں سائیکل ء پیسرا من روگا اتاں راہ ء، من چارے سائیکل کرنٹ جنگیں۔ بزاں اشی کوئل ہمدا سیٹ چیرا پٹے، زانا شارٹ بتگا۔ ان وجہ سائیں ہمدا گوں سیٹا بن گپتاں، سائیں ہپتادی۔ گڑا من چارے شفیع محمد چکے، من چمودا چکے اتکاں ادا، من چارے ٹیلیفونے آت۔ ہلو، من چارا ہمے سیٹ ٹیلانی۔ اشی حالا من گپتگ کہ تئی سائیکلا سیٹا گوں ٹیلاں بن کتا۔ من گو ہو۔ اشی پرواہ نیستیں، بیا۔ گڑا ما وتی ہمے سنگت سرا نصیر موسم ئیگا من ٹیلیفون کو، کم سیٹا گوشتا بیا، اشی نہ کنے، تو اودا بیا، سیٹ ترا پاٹو کن، ٹیلانی زرا ہوں گی۔ نوں ما ہمائی ہمدا تپا گپتا کپتگاں۔ شفیع، تو وتی جندے باڑی ء بچار، اے ہپتادیاں تو چون چست کت کنے؟ ہمے کہ مردم زر نے لیب کنی، زر توکا، چہ جندا چہ چون ئے؟ بس والی غلطی ما کو، ما نزاں، سک تپیگا جوس گون نے۔ تو ہوں چمودے چلنڈانے جوسے بیارتیں۔ ما چمان داشتم تو کنٹانے تو بوتگ، ما تو کہ 5000ی وام کتی کرا۔ آپ ہوں سردیں گون نے، وسر اتکے جست کن اشکا، ہاں، جست را بش گئے۔ ہاں، پنڈولی گولی زیر بیا تا بیوار کتا۔ سارے کی کارینگو۔ سوالی۔ ہاں، چے شفیع محمد؟ سوالی، پنڈولا کارے جوسی بیار گوں چو گٹا گی۔ شریں؟ شریں، شریں۔ بیواراں سا۔ ہاں، شر، شر۔ بیار گوں۔ یہ جوس والے بوتا، گوست من بوتا۔